እንዳለ ተጨሊሉ ማለት እዩ ለምንታይ ከምኡ ገይሩ ኣርኖ ማለት እሲ ሰላም ከመይ ቀኒኹም ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን ሓፍትኩም ስለዚ እንኳ ድሓን መጣኹም ኩለኩም ይደሊ ሰላም ክትብሉ ድማ በዓልቲ ሙሉ ተስፋዬ ናይ ኩሉ ግዜ ጥልቶ እዩ ማለት እዩ ፍጥረት ለበለ ኣብዚ ምድር ዘሎ ሰላም ወሰናይ ይሃቦ እግዚአብሔር ኣምላክ ኩለኩም ይደሊ ማለት እዩ ማለት ልዕሊ ሰላም ዝኾነ ነገር ስለሌለ ኩሉ ነገር ትሕቲ ሰላም ስለዝኾነ ሰላም እንተሃልዩ ብዙሕ ነገራት ክትሰርሕ ብዙሕ ነገራት ክትገብር ዓብዪ ተኽእሎ ስለለዎ ተስፋ ይገብር ማለት እዩ ኩላህና በቢ ዘለና የዓለም ሰላም ክኾነልና ኣብ ኩናት ዘሎ ብምሉእ ድማ ሰላም ንክኸውን በዓልቲ ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ ልማዓንቲ ድማ ብሓደሽ ቪድዮ መፅእ እኒአኹ ኩላትኩም ሓደሽ ዘለኹምኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ቤተሰብ ዝኾንኩም ድማ ናትብሉ ምልክት ኦኬ እንዳበልኩም ላይክ ብምግባር እስከ መጨረሻ ቪድዮታተይ ብምርኣይ ብሓንሳብ ክትፀንሑ በዓልቲ ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ لما دما بزعبانة يجينا أليكس حدا نجر حيلكم مدين أخ مالتيو بيتي أول حد ساعات مس أليكس دنا نجرات دلت تقارطة وسينا يا مالتيو مهنياتو أليكس كم تلبلا كم تمجمرتا قلد أتولى كم تمجمرتا لها وتكبري أكدن بزي مخادنا أنا بايزوي تستني معناته حدا ركدي فقال لخالي هو مجمع صح نقوم بلابس زي تقول مخادو زي مخادن ولا حنتي مرة قاعد سلي لمالتيو إنه استاذ نجرات اللي بتعمي ليش الوا بتعمي تحكيسا مالت زخون سب نعها منحن حتى خاديو ويبقى التلت متكادي ويلو خنا نجر نحدا نيرو نيوعلو نحدا حيز خوين بتعمي خات حقوس بركس مسخا زتمتان راعين تسناوني يوعلو عين ناوني يوعلو سرح سلا زتمت عينتو طبويو مالتي تقاوم مكانيرتي طبوع يخون جرا بدل كله نسخانة كم دليت كبهجتات كم نام تخيد بزح سقاتات بزح تفرحتات زنبرية أنضت لك بزح نقدر ما يستاهل كلاماتي في اللي بسباي در اللي حسبي أنا كم يخندك أنستيو وين ما كم يخندك تحتي بسويت خوي بسباي كنسي كم يهم در كم يهم تونو بمهنا نيدر كموزحتو 9% بسويتو وين ما بسباي تدرادر لا أي مثل نيو حدر قلدس لدي يكون مالتينا سلازي ليلي أو ساعات دس يلوا بتاع تحقيسا زقداي زي دماني أو قطعنات كله كلتي أو نخيب باسو تقدر تقبر زي اللي تمثل مالتيو أو صوب من زي لخونة حفتنا بزح شجر قط إبوانيرو تشجر رتخ عنجي أفقراتيا أفقرتات ودما يوم تنسي أمر حب قداي مالتيو مستأنسة دما زي نبرة عركة دما حد جوا كم تخدة أفتخته ما كم زي الله أو تساوا ناو عدو كم تخدنا بينا توداي بينا خم تجافت مالتيو قدمت تنسجن طبوع ناس راح عدلات كم زنبرة طبوع نجارة تجاتي بوا كم زنبرة منامن ناس انسمس متسجن يو كافت ميديانا يمرح أتخقل بفلاي ما سبق ياسل اللي آمنوا له قد في واصل اللي خده كي هو التحدار منامن كل نجارات نبعلت للخانة بزاي لموت مهارتي فيرسس للخانة من نجاري ولا مالتيو زلوا من مارتي ናብ ገዛ ሰብ ብፅምባር እዩ ማለት እዩ እና ስለዚ እዚ ሽግራት ኣሕሊፋ ብሰላም ተገላጊላ ውላዳ ምስ ጎበ ዘላ ንእሽተን ናብ ሶሻል ሚድያ ወፂኣ ዘጋጠማ ነገራት ንባዓት ብዘሰንዮ ኣሰንያ ብዙሕ ነገር ተናጊራ ናይ ብዙሕ ሰብ ሂወት ታሪክ ስለዝኾነ ድማ ብዙሕ ሰብ ናተቐባበለ ኣነ ለከምዚ ናደ ብዙሕ ሰብ እንትናበላ ነይሩ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ድማ ምስ ሂፉ ቀለ መጠየቅ ገይራ ማለት እዩ ምክንያቱ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ከም ዝሃሰያ ኣብ ሂወታ ዓብዪ ጥልዋ ከም ዝገበረላ ፀለምቲ ግዜታት ፀለምቲ መዓልትታት ትብለን ከም ዝኾና እና እዚ ድማኒ ሂወታ ንክተጥፍእ ከም ተገደደት ብሂወት ምንባራ ንዓኣ ዓብዪ ዝኾነ ቁስሊ በሰላ ከም ዝኾነ እስታት ነገራት ሰይፉ መኽዩ ሚዒዱ እዚ ጉዳይ እዚ ብኣሎታ ዘይኮነት ብኣወንታ ተጠቂማ ብዙሕ ነገራት ከም ትሰርሕ ትውላድም ከም ዝዓቢ ንሳ መብዛዕላ ደረጃ ከም ትበፅሕ ተነጊርዋ ነይሩ ማለት እዩ ብዙሕ ሰብ ግን ኣበይ ኣለ ንሱ ኣልሸልና ኣራኽበና ብዝብል ክልቲኦም ተራኺቦም ኣብ ሰይፉ ብዙሕ ከንዋሕ ኣይደልን እየ መብዛሕትኡ ሰብ ስለዝረአዩ ማለት እዩ ኣብ ሰይፉ ተራኺቦም ናይ ቅርታን ሕድገትን ፕሮግራም ገይሮም ማለት እዩ ብዙሕ ሰብ ድማ ኣብ ፀገማኽ ግዜ ገዲፉ ክልኸደ ስለምንታይ ተጠቕልልዮ ኣብ ፅልዋ ኣብ ፀገም ኣብ ሽግር ናሃለኸ ገዲፉ ክስኸደ ስለምንታይ ዝብል ብዙሕ ሰብ
حتታት نيرو مالتي ونساكن أنا كافت بزح سب زحالي لا ديو ولا كم وقصدي ولا بزح ننجر زي لنا مرنا تفقري إيو سعيو مالتي جايس من داي تعاول كاسنا زي نجر مالتي عجي بغلت نجرينا كم رجال جبنا هذا زاغل عزيا زاغل نشتري زي حيوان زي أولي دعيا تبحنا جوه كرتا صباح نجوها واستنا لوديو أيولي يقتل دي مثلا يقتل كلا تتأني ساخة تحن الشجر كما تأخ لبا خميك أبولي خل كالي قداي كالي حتى كالي نجريو مالتيو جن زوال عزي زول لازي فقربو فقردو ريك عبنيو كان حجي ني وارح ني حدا عمت قول عيو مالتيو سلازي فقردن فقربون ريك عبنيو صباح نجوها زمرعوا حيوان كم بقوا ويدي ما كم الديو نخيت خون ويد ما كم بقوا نخي خون بستخ لما تنك قال شو اللي لقبات ولا عم هنياتو ندق لومي بتعمل من صلوا دلوا مالتيو كم نكرم سايكونني እንደዚህ ባል ቀሽ ዝወሎን ግበር ቀሽ ዝተዛሮን ስማዕ ቀሽ ዝጎሮ ናይ ትግበር ኢኒር ናይ ቀደም ሎሚ ወላ ቀሽ ዝወሎ ወላ ቀሽ ዝጎሮ ኢና ንገብር ዘለና ማለት እዩ እና ተክሎኩም ድልኤ ፍትሕ ብጣዕሚ ከቢድ እዩ ፅልዋ ኣለዎ እዛ ዓዝያ ልባ ምስተሰበር ክነብረ ይትኽእል ናብ ሕቲ ሰዓት ዓርከ ክትሕዘ ይትኽእልን እያ ምናምን ካብ ዓርኪ መሓዝ ካብ ካሊእ ኣለሻ ለለ ከም ብሓድሽ ምንዳይ ምናምን እዚ ይቅርታን ሕድገትን ገይራ ጠርኒፋ هيوتها تتمرح زولة مسؤولية يسمعني كم أنا مارستيو نمنتاي حارنة طالعة وليد يوم زي ولد تدخل نيرم من هالوقت لأني أعلم هي متحدث سنة مسؤولية يسمعني إن حر وليد وجنسان حدا تفعل لي فعل لنيو قال أيد ما نتولد عايز خون الوالو ناتا هي وتولاشو ناتو هي وتولاشو ولا حدا يقبر ولا نسا حدا تقبر جد لبهم كان مسوار عدا يوعلن يومنا ناتا هيوت ناتو هيوت نايتو قلعة عدل عدمة هيوت منامن كاف زبالاشو بيانس نتوالع مسواتي جيرم تزبلو حرقاتني قرتان جيرم بحنزاب تتنورو تمرات ايو حادة كم كان ادمانا يبوزو حساب السقات تايد بحل نشتي وراي قبرما فتاوي خانت علي اخان كتفلت ايو حانت قوان سيتي خاا اخا كل نقر تنستخلا እና ኣብ ሕርሳ ግዜ ብጣዕሚ እያ ተስተማስል ብሂወታ ለለይ ትርሱዕ ነገር ተሃልዩ ትንሽ ትኸላና ምስ ወለደት ግን ኣብ ሕርሲ ግዜ ኸላን ዝተገበራ ነገር ፍጹም ኣይተረስዕን እያ ይብላ ኣዴታትና ማለት እዩ እና ኣብዚ ጉዳይ እዚ እናሃለወት ስልካ ዓፅዩ ብዙሕ ነገራት ንሱ ዘድልየሉ ሕጂ ምኻዱ ዘይመሃባ ዘይምሕጋዛ ምናምን ኣይኮነን ጥልመት ሕድገት ዘይምእማን እሞ ከዓ ናይ ባዕላ ገዛ ናይ ባዕላ ሂወት ከይህልዋ ናብ ስድራ ቤታ ተለጢፋ እሞት ወዲ ኣበይ ከም ዘሎ ዘይፍለጥ ክትከውን ከላ ዕንበባ ትመስል ቆልዓንማ ብጣዕሚ ይሰብር ወለዲ ብጣዕሚ ልቦም ይሰውሮም ሕቆኦም ይሰውሮም ኣብ ፅቡቅ ደረጃ ንክትበፅሐልና እንዳወልና ተመኒና ሃለው ውስታት ነገራት ክጋጥም ከሎ ብጣዕሚ ልቢ ዝሰብርና መብዛሕትና ብኣወንተተኒ ፅንበሮ ብኣወንተተኒ ንሪኦ ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ማለት እዩ ናይ ድማ ሓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ኔራ ተሰናይ ንዓኹም